مادر چقدر کلمه زیبا می باشد. من برای مادر خود شعرهای تیار کرده ام. ایا مادر بمیرم در نفسهات، که دنیا با دعاهای تو باقی است. نمیرد هیچگاه دنیا ز عالم، که دنیا با دعاهای تو باقی است. قسم به شیر مادر، قسم به نام مادر، دو جهان کرا ندارد به یک احترام مادر. نگرم به مرغ خورشید به نماز شام مادر، چو فرشته می نشیند به کنار بام مادر. غم دل دهد عذابش بپرد ز دیده خوابش، به نظر ندارد آخر شب بر دوام مادر. به نماز بامدادش طلبد همه مرادش، برای امید باشد نگه مراد مادر. مادر از کلمه های زیاد گرفته شده است. مهر، آداب، دل، عقل و رحم می باشد. مادران عزیز، ما فرزندها شما مادران را خیلی دوست می داریم. من توانم صورتی مادر کشم، صورتی مادر به خط زر کشم. من توانم چشم رو و موی او به هزاران رنگ زیباتر کشم. لیک حیرانم که مهری مادری، من چیسان به صفحه دفتر کشم. پس شباهت دارد با آن نور مهر، مأوى با شعله خواهر کشم. مادری خوش نظرم، هر نظرم هدیه توست. اثر دارم اگر آن اثرم هدیه توست. در فضای ابدیت پی پروازی دراز، مادری مشتی پرم بال و پرم هدیه توست. خاکساری تو آنقدر مرا کرد بلند، که همه قدرت کیهان گذرم هدیه توست. در رهی من همه دم دیده تر داشته ای، که از آن دیده تر شعر ترم هدیه توست. عقل تو کوته اگر گفت کسی کوتهی کرد، چون تکاپوی رهی دور ترم هدیه توست. عجب این است همه خوانند ضعیف، با ضعیفیت همه کر و فرم هدیه توست. پرشکسته همه گویند زن و مادر را، من گواهم که ز پا تا به سرم هدیه توست. آفریدی تو مرا تا ز جهان بهره برم، بهره بردن ز همه بحر و برم هدیه توست. من به جای تویم ای مادری بر جا مانده، دیده روشنی فردا نگرم هدیه توست. در تمامی عمر گشتم واژه دیگر نبود، مهربان بسیار دیدم هیچ کس مادر نبود. حرمتی هر کس جدا و حرمتی مادر جداست، مادری من خالق روی زمین بعد از خداست. مادر فرشته نیست، ستونی دو عالم است. مادر حواس مهره بابای آدم است. هرگز فرشته قدرت مادر نداشته است، هرگز فرشته خواهر و دادر نداشته است. فرزند 9 ماهه‌ای در بر نداشته است، آواز نرمی علی مادر نداشته است. شیرین سفید داده او رمز پاک است. مادر فرشته نیست، یک انسان خاکی است. مادر زلای و طاقت و خیلیده غم است. او ابتدای زندگی است، ذات آدم است. او همسر است و دلبر است و مادر و زن است. نازکترین دل است و قوتترین تن است. بدنش فضای مسکن مهر است و میهن است. مادر فرشته نیست، مقدسترین زن است. ای مادری دلسوزم، ارمانی شب و روزم، دودیده برای تو می سوزم و می سوزم. مانند سحر رویت
چون لالایی تر بوید روشن بشود چشمم گاهی که روم سوید بر هستی تو زارم ای مادری غمخوارم 100 سالگیت بینم ای دولتی بیدارم آواره کار کاری تو بسیار ما خواب اما هستی تو بیدار مادر جانم به تو نباشد دلهای ما شاد به تو نباشد خانه آباد مادر جانم به ما رهاموز غمها و دلسوز باشی همیشه خوشبخت و فیروز مادر جانم به تو نباشد دلهای ما شاد به تو نباشد خانه آباد مادر جانم پدر مادر عزیزی دل شمایید چراغ روشنی منزل شمایید نه سینای دونه عطار اما برایم از همه فاضل شمایید قدری مادر گر بدانی صاحب دولت شوی خاک پایش گر ببوسی داخل جنت شوی مادر عزیزترین شخص در روی جهان است هر یکی ما باید مادر را حرمت و احترام کنیم مادر گنج بی‌بهاست مادر قدری تو دنیا باشد 100 مهر و وفا در دل تو جا باشد در جاگه خود علم نبینی آچه در زندگی دستی کم نبینی آچه در جاگه گرمی خود کلانم کردی اندر عوضش علم نبینی آچه گر نشینی نزد مادر درد و غم کمتر شود گر بدانی قدر مادر خواه گیری زر شود مادر بود و نبودم مادر مهر تو همیشه در وجودم مادر در دامن پاک تو نماز دل من در دامن خاک تو سجودم مادر مادر بخوان صدای تو را بوسه میزنم دستان با صفای تو را بوسه میزنم مادر از آن کسی که تو را آفریده است ممنونم و خدای تو را بوسه میزنم جنت که رضای مادران است در زیر قدوم مادران است بله مادر قیمتترین نعمت دنیا سرچشمه محبت بیکنار و همت بلندترین شخص بشر است کنار مادر خود مقصد اولین حیات ماست مثل آغوش مادر بهشت آسا مکان دیگر نیست مادر مثل زمین تنها و یکتاست مادر در همه حالت چه غایب و چه حاضر پیوسته در یاد فرزند است مادر کسی به همت باشد دیدار شریف او غنیمت باشد از مخزن پنج او بگیر ارزانی فردا چه کنی که گنج قیمت باشد مادران را قدر کنید احترام کنید در حقیقت ارزندند تا پای روان دارد 100 شکر خدا گوید تا نیمه نان دارد 100 شکر خدا گوید از گنج همه دنیا بالاتر و والاتر چون مادر جان دارد 100 شکر خدا گوید مادر تو یگانه در این دنیا مثل تو هیچ کس نیست اصلا تو مرا به جهان آوردی با مهر با دعایت شد دلم پر از مهر تو یگانه منی ای مادری جان نوری چشم امیدم هر سحر به تو جهان معنی ندارد تو هستی و تمام آرزوی من تنها اگر از گریه کردن آب میشد دلی من بود به سیل اشک میشد غرق منزلی من بود اگر آسان نمیگردید مشکلی من بود به زیر موج دریا مانده ساحلی من بود اگرچه مردن فرزند را در جنگ دیدم من اگرچه بارها بیگانه دلسنگ دیدم من به امیدی که بینم چاه کنها را به زیر چاه
намурдам, гарчи бо чашмам аҷал ҳар ранг дидам ман. намурдам, зистам, фарзанди хурдамро калон кардам. шаби базми арӯсӣ ашки шодиро равон кардам. гумон кардам, ки оби дида марҷон гашту марҷонро ба келин пешкаш кардам. дуо чун модарон кардам. надорам тоқати доғи писар дидан дигар ҳаргиз. саросар сӯхтори пурсамар дидан дигар ҳаргиз. ба ҳар як хона тифли бепадар дидан дигар ҳаргиз. ҳаёти одамиро дар хатар дидан дигар ҳаргиз. модар азизтарин ва меҳрубонтарин инсон дар рӯи дунё аст. ӯ бо муҳаббати беандоза фарзандашро парвариш мекунад. дуои модар моро ба роҳи рост ҳидоят мекунад. ҳар қадар калон шавем ҳам барои модар ҳамон кӯдаки азиз мемонем. дуои модар маро дар зиндагӣ ҳифз мекунад ва ба роҳи рост ҳидоят мекунад. аз ҳамин сабаб мо бояд модарро эҳтиром кунем, дӯст дорем ва қадрашро донем. модар чароғи хонадон ва нури зиндагист. модар гаронбаҳотарин дороие мебошад, ки ба ҳеҷ чизи дунё муқоиса ва баробар карда наметавонем. модар аз фарзанди хеш молу пули дунё талаб намекунад. баръакс, ӯ тамоми ҳастии худро барои худ сарф мекунад, то дар зиндагӣ лаҳзаи танҳо намонем. хушиҳои ӯ дар хушии мо ва комёбии ӯ дар комёбии мост. дар канорам доимо пушту паноҳам модарам. бе ту ман гумроҳ гардам, раҳнамоям модарам. дӯсту душман дар ғаму шодӣ муайян мешаванд. дар ғаму шодии ман ҳамсадоям модарам. ҳар куҷое меравам, аввал зи ту гирам дуо. офтоби нурфишон дасти дуои модарам. гар ту бошӣ медурахшад дидаҳову қалби ман. қуввати дил нури ҳарду дидаҳоям модарам. давлати дунё ба мардум гар расад бехуд шавад. бо тамоми ҳастӣ бе ту ман гадоям модарам.